quoique, dans le cas d'un plancher terrasse inaccessible. Donne l'étage courant, maintenant l'étage inaccessible. Bon, pas la peine de redire les choses. Donc, وصلنا باللي un étage terrasse, donc il pèse 0,677 tonnes par mètre carré, ou là, carrément, bon, ça dépend si on utilise le liège ou là, le polystyrène. Est-ce que, bon, on les a expliqués la dernière fois. Les jeunes. Oui, monsieur, هادو درناهم هذيك الخطرة. Très bien. Donc, on passe. Donc, on va définir ce que c'est que l'étanchéité, les jeunes. L'étanchéité, on n'a pas expliqué. Est-ce qu'on a expliqué l'étanchéité que je porte demain? Non. Le schéma, est-ce qu'on l'a expliqué? Oui, monsieur, درناه هذا الشيء. On l'a expliqué, d'accord. Là, est-ce que j'ai expliqué je معناتها EAC, je معناتها 36S, papier craft هذا هما؟ Oui, monsieur, درناهم هذا. Oui, monsieur, درناهم هذيك الخطرة. Ah, très bien. Donc, on passe باش نعرف وين حبسنا برك. Donc, وصلنا لهنا يما لا. Normalement لهنا. D'accord. Donc, allez, je pose quelques questions. Les jeunes, c'est quoi le papier craft? C'est quoi? Moi, je connais عليه. جاب لي ربي ما وصلناش لهنا جاب لي ربي. سي وصلنا لهنا مسيو. هذا هضرنا عليه قلنا باللي باش هذيك لاكوش تكون ديفورمابل ولا تكون عندها مانيبيليتي. ايوا لا. D'accord. Voilà, donc puisqu'on a expliqué ça, باش ما نزيدوش نضيعوا فيه الوقت, on avance. جزء les calculs. Bon, جزء le plancher d'art, on parle des calculs. Ça. Donc, on parle du plancher dalle en béton armé. Donc, le plancher, c'est tout le système qu'on appelle plancher. C'est-à-dire les différentes couches gammes, c'est plancher. Donc, c'est plancher. La dalle, c'est quoi la dalle? Quand on dit dalle, c'est-à-dire la partie qui fait le ferraillage. D'accord? C'est la partie béton armé. C'est la... Ouais, mais j'ai écrit. Oh, je ne veux pas écrire. Donc, c'est la partie béton armé, d'accord? Qui fait le béton ou le ferraillage, une dalle, d'accord? Donc, quand on dit dalle, c'est la partie qui fait ferraille le béton. Mais l'ensemble, le carrelage, le plafond, c'est moi plancher, mais c'est moi dalle, d'accord? Donc, c'est moi un plancher, dalle, un plancher qui comporte une dalle en béton armé. Ça, tu fais la nomenclature, donc on passe définir le plancher dalle. Quelle est la différence entre le plancher dalle et le corps creux? Donc, la différence que le corps creux, quand il y a de la partie et alourdi plus poutrelle, donc la dalle pleine ou la dalle béton armé, on fait uniquement une nappe d'armature inférieure et supérieure, s'il le faut, avec du béton. C'est la différence. Donc, on a les charges. Donc, qu'est-ce qu'on aura comme charge? Poids propre, des charges permanentes d'un plancher en dalle en béton armé qu'à d'un plancher d'un étage courant. D'accord. Donc, quelle est la différence? La différence va se situer uniquement dans l'épaisseur de la dalle ou là, le poids de la dalle. Comme toujours, un fort, c'est le revêtement en carrelage chauffenard, donc c'est 44. La chape de ciment, 40. Le lit de sable, quel on a les détails, c'est 51. La dalle en béton armé, avant qu'on disait le complexe ourdi poutrelle, d'accord, ou le complexe corps creux, on a par exemple à 16 plus 5 ou la 20 plus 5 ou l'épaisseur, on attend directement le poids TAO, 290 Yosen ou la 165, ou là, ça dépend. Mais dans le cas là, donc le poids TAO, le poids TAO la dalle, on a choisi pour ce plancher. Et pour le choix de la dalle ADIA, c'est-à-dire il faut d'abord calculer l'épaisseur, le poids exact. C'est pour ça que je n'ai pas un poids avec chiffre, parce que ça dépend de l'épaisseur de la dalle.
C'est-à-dire qu'on va voir un peu par la suite comment on va la calculer. Maintenant, la question que je pose, bon, bah, bien sûr, l'enduit de plâtre et les cloisons de maçonnerie en briques ou là, les murs de répartition, les murs de séparation داخل الدار قلنا يا أخي دايما ناخدوهم 100 kg par mètre carré, c'est-à-dire داخل الدار. Alors, la question que je pose, قولوا لي جا هذه هضرتها باش نشوف بالكم راكم شافين وعلاش نديروا لو ريفيتمون كارلاج تحتو نديروا une chape de ciment, c'est-à-dire un mortier de ciment. اللي ما يعرفش شنو mortier ciment حب يقول le ciment avec du sable et de l'eau. ومن بعد نديروا un lit de sable. Quel est le rôle تاع le lit de sable؟ وعلاش نحطوا بين لا دال ولا chape de ciment et le revêtement carrelage نديروا un lit en sable. كيتو déjà les jeunes. ماشي على جال الماء. Non, j'ai donné l'explication la dernière fois, c'est toi. شكون اللي يشفع؟ Allez. Oh, c'est grave, السمانة برك نسيتو. هيا les jeunes, هيا. Allez, soyez efficaces. ماشي باش يابسوربي لوميديتي ولا Non, non, pas du tout. Je l'ai dit في الكل اللي فات. علاش زيد un autre essai, هيا. صافي باش الكارلاج هذاك تكون عنده يقومي من التحت ما يطفطف زعما ما تكونش سوليد لتحت الكارلاج ما يكونش سوليد لا لا وضح مليح انت اسمع شوف انت tu es un élève ingénieur تما نتايا ماكش ماسون تعطيش هضرت على ماسون حبيت هاي انجينيور واش يصرا qu'est-ce qui nous pousse à faire du sable qu'est-ce qui nous pousse هيا les jeunes هيا ماشي ماشي البيطون راهم يديروا فيه لي لاسي باش ما يتفيسير هادشي قلنا هنا نديروا الصاب واش قلت شكون تعاود ليه قلنا كيما البيطون نديروا له لاسي باش ما يتفيسيراش قلنا في واحد لابارتي نديروا هادو اللي يديروا الصاب وهنا علاش مسيو معليش اسمح لي خليه يكمل ليدي تاعو كمل زيد نورمالمون درنا هادي ثاني سي بريف راه درنا لو دو صاب باش ما يكونوش عندنا ولا ما راك شغل دور autour de la réponse بصح مازال ما je vais vous expliquer pourquoi نتوما على بالكم كي دير نتايا باغ اكزومبل ان مير تقدر تدير ان مير دو زعما فيه لونغور دو 30 متر هكذا في لوريزونتال دير ان مير 30 متر كونتيني تقدر ديرو واش يصرا لو كتبنيه كونتيني ماشي كي يتعوج خاطر باس لادا اللي حنديروها تعوج سي بيرسون نديرو معليش خلينا في ليدي تاع لو مير ان مير نديرو 30 متر راني نهضر في اوريزونتالمون نديرو 30 متر سون جوان واش يصرا فيسيرا مسيو فيسيراسيون باسكو علاه il a besoin d'une dilatation en cas de température لازم يديلاتا في الفروا يروتريسي ها داكور ديلاتاسيون روتري دونك لازم يلقى هذاك لو جوان وين يصرا كي يحب يتكسل يلقى لي سباس تاع جوان كي يحب يضيق كيف داكور دونك لا ميم شوز لو كارلاج دونك il y a لو كارلاج كنديرو كامل على sur la dalle وكان لا dalle elle veut se dilater elle va nous fissurer le carrelage chaque fois parce qu'elle a besoin de l'espace نديرو لو سابل كي يتحرك لو كارلاج يمشي فوق لو سابل ما يمشيش فوق الكارلاج ما يتفيسيراش دونك لو كارلاج كيحب يديلاتا تحب تديلاتا لا دال دونك لو سابل يسير ديزولون بين لو كارلاج et la dalle d'accord دونك تتحرك على لاز دونك on évitera les fissures في الكارلاج d'accord c'est compris les jeunes مسيو صح donc on continue donc le plancher étage courant à part une dalle c'est 265 kg par mètre carré plus le poids de la dalle parce que ça dépend l'épaisseur لازم نحكي نحسبوا la dalle باش نقدروا نعرفوا exactement شحال et la charge d'exploitation
À usage d'habitation, c'est toujours 150 kg par mètre carré. D'accord? Donc, elle a le poids permanent ou la charge d'exploitation. Les gens qui connaissent toujours par mètre carré, ils par mètre carré de plancher. هذا هو le mètre carré, 1 mètre carré. ماشي en élévation, d'accord? À l'horizontale, 1 mètre carré. هكذا. Par exemple, عندي un plancher fait 2 mètres sur 3. Donc, شحال عندي mètre carré? عندي 6 mètres carrés. D'accord? Ça, on continue. Donc, ce qui est étage courant. Donc, étage terrasse, c'est la même chose. Donc, plancher, terrasse. Kif, kif. Donc, où je fais plancher, terrasse, bien sûr. Je fais le plâtre من تحتها. ومن بعد la dalle en béton armé. ومن بعد هذا l'isolant polystyrène ou le liège. Bien sûr, la forme de pente, بعد l'étanchéité qui مشفناها من قبل. Bien sûr. الشوب l'étanchéité, la pente دائما نديروها généralement à 2%, d'accord. نديروها à 2%, d'accord. وفهمتكم لا dernière fois وعلاش هنا نديرو 4 سنتيمتر وهنا نديرو 20. كاين عليها لي جون. لما حكينا عليها مسيو. تاع لي بونت باش يروح لي زوبتيك. تاع الكارت على جال يقول- الكراج. Très bien, on a raconté. خلاص. Donc on continue. Donc propre, c'est-à-dire une charge permanente d'un plancher dalle en béton armé cas d'un plancher terrasse inaccessible. Donc ce que je fais les dalles pleines, je fais accessible, plutôt plancher courant. Donc je fais plancher terrasse inaccessible. Je connais الصوت راهو يدير هكذايا. اللي عنده الصوت هكذا يطفي لو ميكرو باش ما نسمعوش. Donc, est-ce que vous entendez un bruit? Ça tape sur les nerfs, على بالكم. شوفوا وي مسيو ما يسمع فيه هذا البروي هذا. معليش دوك انا لا باش علو ما نلوموش ماشي لافوت تاعو برك يحبسوا برك باش ما نسمعوش هذا. هو راح دوكا شا. معليش كي يحب يهضر يعاود يشعلو ما اون لو فيكس با ما ناش نفيكسيو فيه داكور برك الصوت هذا كي ما نقدرش نخدمو. دونك قلنا لا بروتيكسيون لورد بيان سور توجور الكابيون من الفوق l'étanchéité multicouche la forme de pente bien sûr le liège ou la polystyrène ou bien sûr la dalle en béton armé دائما لازم نحسبوا la dalle par la densité تاع البéton et l'enduit de plâtre. D'accord. Donc la terrasse c'est 387 kg par mètre carré plus bien sûr le poids de la dalle. Avec la charge d'exploitation bien sûr 100 kg par mètre carré. La terrasse ما نستعملوش 150 نستعملو غير 100 parce qu'elle est inaccessible. Donc elle descend برك une fois يطلع quelqu'un par exemple pour faire des réparations يطلع يدير parabole ولا شي حاجه. Donc هذاك هو le poids d'une personne avec ses outils. Il y a qui pèse 100 kg par mètre carré. D'accord. Donc نبداو نجوزو la phase calcul. D'accord. Donc calcul de l'épaisseur de la dalle. La dalle elle est d'abord avant de mesurer l'épaisseur de la dalle on a ce qu'on appelle ρ. هذا ρ c'est toujours la petite dimension sur la grande dimension d'un panneau de dalle. Qu'est-ce que ça veut dire? Sur un schéma, la petite dimension, la grande dimension par rapport à quoi? Par exemple, bon, d'abord, باش نحسبوا l'épaisseur de la dalle. La logique, qu'est-ce qu'elle dit? نحسبوا le panneau le plus grand, c'est-à-dire le plus chargé, et on généralise l'épaisseur de la dalle. واش حاب يقول هذه؟ Par exemple هنايا وراو لو بانو الكبير كامل. انا جو بلي هذا هو الكبير، البانو الكبير. داكور. دونك كي نعرفوا لو بانو الكبير هو اللي راح تخرج ليبيسور تاعو كبيره كامل. دونك ولا خرجت هي ليبيسور كبير زعما نقولوا 16 سنتيمتر. دونك كامل لي بانو نديرهم 16 سنتيمتر. هي كيستيون دو رياليزاسيون. سي فري هذا البانو صغير وكنحسب ليبيسور بالك تخرج لي 12 بالك هذا تخرج لي 10. داكور.
مي البروبليم ما نجمش انا ندير نضال هنايا 10 هنا 12 باسكو سي لو ميم بلونشي لازم نديرها كامل لا ميم ايبيسور دونك بور باش ندير لا ميم ايبيسور il faut que نديمونسيونيها بارابور au plus grand panneau. D'accord les gens? Donc le plus grand panneau, c'est-à-dire on définit les LX et les LY. Donc LX c'est le côté le plus petit et LY le côté le plus long. Ou là le plus grand. D'accord? Je fais de la définition. Ça ne veut pas dire LX dans le sens X et LY dans le sens Y. Ça n'a rien à voir. La petite نسموها LX et la grande نسموها LY. صح. Donc, quand on a un panneau, ça, il faut se mettre d'accord sur une chose. كي نحسبوا LX نحسبوها entre nu. C'est-à-dire نحسبوها لداخل. Oh. Entre nu. حاب يقول ما نحسبوهاش من les axes. D'accord? ما نحسبوهاش entre axes. Donc elle n'est pas calculée entre axes. Et pas entre axes. Je vais c'est entre nu. Qui est entre nu, le nu de l'appui. Le nu de la poutre. Comme ça. أنا نخدم ومن بعد يروح لي كامل. جو كليكي ان كليك يروح لي كلش يعاود يتفاصل لي كلش. Donc قلنا c'est la distance c'est entre nu de l'appui. Déjà l'entre nu وعلاش سميت l'appui parce que هاد le plancher tout simplement هاد le plancher وراهم لي زابوي تاعو. راهم لي زابوي تاعو. لي زابوي تاعو هادو لي ريبوز سور هاد لابوت. هذا ان ابوي، هذا ان دوزيام ابوي، هذا ان تروازيام ابوي وهذا ان كاتريام ابوي. دونك une dalle qui repose sur 4 appuis. Donc كي يقولوا entre nu de l'appui حاب يقول entre nu des poutres. D'accord. نعطيكم une question. أنا je pose une question. شوفوا مليح ها. Je dessine quelque chose ou je pose une question. Supposons عندي هاد لو بوطو جاي هكذا un peu plus grand. D'accord. Le poteau il est un peu plus grand. هذا هو كامل البوطو صح. أنا عندي البوطو كيف هاوليك. شكون اللي يقول لي لا ديستونس اونتر نو شحال؟ لي جون لا ديستونس اونتر نو وين راهي واش تولي كال ديستونس؟ ماشي تبقى لا ميم كيما سيبا كيما لي بوطو الصغار. لا راني نحكي هنايا هاد هنايا وراي لا ديستونس اونتر نو. هاد لو سيستيم هنايا برك هوريزونتالمون راني نحكي هوريزونتالمون. كاين لا ديستونس اونتر نو كيما منين يبدا البوطو وين يبدا البوطو. ليز ديكستريميتي تاع البوط. لي زيكستريميتي تاع البوطو. ما هكذا. اي والله ايوا ماما على حساب فوالا هكاك. راكم غلطين. من لاكس للاكس. لا شيخ كون فهمتوا مليح لا ديفينيسيون كانت ما تغلطوش. تبقى لا ميم كيما اونتر ابوي يعني بونتر لي بوترال ولا هادو. ماشي بوتر. لا ما كاينش شبوها من لاكس للاكس. لي بوتر هادو. لا صاحبكم عنده الحق تبقى كيما كانت. وعلاش؟ باسكو لي زابوي تاع لا دال لي دال يسون ابوي على لي بوتر ماشي على لي بوطو. ماشي 5 متر موان 30 سنتيمتر. فوالا دونك ولا هادي 5 متر نحيو 15 دونك نحيو 15 فهمتوا لي جان. صافي ما تشوفوش لونتر ابوي سي با اونتر بوطو سي اونتر بوتر. باسكو دوك نتفاهموا مليح. لا دال هادي كونت الفليشي كيفاش تفليشي؟ هكذا هكذا تفليشي. راكم معايا لي جان؟ مسيو. هاي لا فلاش هذه هي اف. هذه لا فلاش ياك. راكم معايا؟ صح.
حنا كي نديمونسيونيو لو بلونشي نديمونسيونيوه بارابور على لا فلاش. لا فلاش اسكو لا فلاش تاع البلونشي تفليشي هنايا ولا تفليشي هنايا هكذا على حسابكم تما البوطو تفليشي هكذا وهاد لابارتي ما تفليشيش داكور وهاد لابارتي ما يفليشيش باسكو ما نروحش نشوفو بلي لا دال نروحو نشوفوها غير في ليكستريميتي لا دال راهي بارتو لا دال راهي هادي كامل لا دال هكذا دونك وين لي زابوي تاعها سي لي بوتر سي با لي بوطو. Les poteaux, ce sont les appuis تاع واش؟ تاع هاد لي بوتر تاع هاد لي بوتر داكور تاع هاد لي بوتر دونك لي بوتو سي لي زابوي تاع لي بوتر بصح لي بلونشي لي زابوي تاعهم هما لي بوتر ولي بوتر لي زابوي تاعهم هما لي بوتو فهمتو دوكا لاستيسيو راهي لو بلونشي il repose sur les poutres ومن بعد لي بوتر repose sur les poteaux لازم هادي نفهموها داكور لي جون. صعب كان نقول لكم une autre question je pose une autre question ما نحكيش على البلونشي باسكو لا فلاش تاع البلونشي باينه يفليشي من الطرف للطرف اونتروني هكذا. نعطيكم une autre question quel est l'entretenu تاع لي بوتر l'entretenu تاع لي بوتر دونك l'entretenu تاع لي بوتر هذا هو اللي ديسينينا هذا هو باسكو كي نحوسو لا فلاش تاع لابوت وين تفليشي لابوت تفليشي وين عندها لا ديستونس ليبر داكور elle peut pas fléchir فوق لو بوطو نديسينيكم نديسينيكم ان سيستيم بورتيك ان بورتيك Monsieur, mais l'extrémité. l'extrémité intérieure Ah, intérieur هالك درنا ان بوطو ان بورتيك هاكم شايفين البورتيك هذايا كومون يفا فليشير هذا البورتيك فليشي غير في الوسط ياك هكذا يفليشي لابوت تفليشي هكذا دونك لابارتي هنا اللي حتى لاكس تاع لابوت اللي راهي جايه هنايا ما عندهاش وين تفليشي ما عندهاش ستادير لي اونبيشي هي محطوطه فوق لو بوطو elle peut pas fléchir donc la flèche تجي غير وين il y a la liberté de fléchir d'accord donc si on parle de poutre l'entretenu هذا هو et si on parle de dalle l'entretenu c'est هذا هو c'est l'intérieur خلاص فهمنا عليها هذه c'est bon les gens باش ما نغلطوش في les exercices d'accord c'est bon on passe à autre chose. Déjà j'essaie d'expliquer pas à pas باش كامل الناس تفهم ماشي دوما تقولوا لي شيخ ما فهمناش d'accord هاني نكسبليكي كيما سنة أولى هاي bon là donc نحسبو ce qu'on appelle ρ هذا ρ هذا ρ il est défini par ρ égale Lx sur Ly donc Lx le petit côté sur le grand côté du panneau Ly صح ومن بعد واش يقول لك باردون قبل ما نروحو ليبيسور دو لا دار خلي نكمل ليبيسور دو لا دار من بعد نباردو اوتر شوز صح دونك قال لك لا بارتي la petite portée d'un panneau de dalle en béton armé est mesurée entre nus. Kif la grande portée, elle est mesurée entre nus. Alors si la dalle porte sur appui simple, je mets appui simple, بيقول عندي un poteau, pardon, عندي un autre poteau, ومحطوطة فوقهم une poutre, d'accord. Ils sont appuyés simplement. كتفرقوا بين appui simple encastrement ou nœud. هذا appui simple. Donc la poutre, elle est posée sur les deux poteaux. Où نلقاو les appuis simples? وين نلقاوهم؟ معليش بون حنا نحكيو appui simple en même temps. هنا يقصد même isostatique plutôt isostatique voilà isostatique et appui simple في زوج. Premièrement isostatique يقول عندنا deux appuis هكذا
2 ابي سي ايزوستاتيك. شوف كان عندي 3 ابي دونك نسميها انبوت كونتيني ولا انبوت هيبرستاتيك. هكذا صح. سيبوزون عندنا ايزوستاتيك معناتها سور 2 ابي. ما عنديش دروا نقول بلي هاد لي 2 ابي سون دي ابي سامبل، غير ولا كان خدمت لي بوطو حطيت فوقهم لا بوتر ولا لو بلونشي. داكور هذه نقولها ابوي سامبل. تعرف كان جا لو بورتيك لاصق، ها كان جا لو بورتيك هكذايا، هذا سي با دي ابي سامبل. هذا واش يولو ديجا، هذا واش يولو هنا يولي ان نو وهنا ان نو. صافي سي جو ديسين لي مومون باغ اكزومبل، انا عندي انكاسترومون نجي لو مومون هكذا يلحق لهنايا يجي زيرو، ما يجي زيرو. عندي ان مومون، لو مومون هذاك يزيد يعاود يولي داكور. عندي ان اوتر مومون بعد لو مومون هذاك يزيد يعاود يولي منا يروح حتى يولي لوكاسترومون داكور. دونك هذا يولي ان نو فيه ان مومون داكور. متفاهمين؟ دونك لو نو فيه ان مومون دونك اون بو با لابلي، ما نجموش نسموه ان ابي سامبل هنايا. ستادير لا دال ان ne pose pas directement sur le poteau كيما هاد لو كا. هاد لو كا راكم تشوفوا نبنيو لو بوطو بعد نحطو فوقو لا دال، ستادير ما كاش الفرايج ماشي لاصق، ما يجوش لو فرايج ما يجوش. دونك سي با ان نو، دونك سي ان ابي سامبل ولا ابي دوبل داكور. بون هما نسميهم جوج ابي سامبل، انا ما نسميهش دوبل باسكو ما عنديش دي شارج هوريزونتال. باسكو ابي دوبل عنده رياكسيون dans ce sens et dans ce sens réellement ياك. بيسك انا عندي غير ابي سامبل دونك عندي رياكسيون غير فيرتيكال دونك ما نسميهش ابي دوبل. كون عندي دي شارجمون، عندي ان شارجمون هوريزونتال دونك بيان سور عندي اون رياكسيون هوريزونتال دونك جو سري اوبليجي باش ندير هنا ابي دوبل والجهه الاخرى ندير ابي سامبل. علاش؟ سينو كان نخليهم سير ابي سامبل لي دو وندير اون شارج هوريزونتال دونك البلونشي واش راح يصرالو ديبلاسمون دو كور ريجيد يدنا لو بلونشي. Le plancher il prendra une autre position. D'accord? Est-ce que فهمناها هذه les gens? Donc فهمتوا بلي jamais نديرو un appui simple avec un autre appui simple lorsqu'on a des charges horizontales. Ça lorsqu'on n'a pas les charges horizontales, donc l'appui simple نقدر ندير 2 appuis simples normal sous une poutre. D'accord? فهمتوا هذه les gens? En général علاه ما نديروش 2 appuis simples برك وحدهم parce que on a toujours dans une zone sismique on a le séisme. Et le séisme il donne une force horizontale. Donc يقدر يحرك لنا l'ouvrage donc يتحرك. ولا remarquez في le séisme de Boumerdès, je sais pas ولا شفتوا des conférences sur ça. Les ponts avec appui simple كامل تحركوا في le séisme de Boumerdès parce que la force horizontale تاع le pont هي اللي حركتهم. d'accord. Donc عندي un pont هاوليك un pont. وهذوما كاع c'est des appuis simples. d'accord. Appui simple, un autre appui simple, un autre appui simple. Donc lorsque on a la force du séisme, donc هذايا le tablier du pont, c'est la dalle du pont indice, le tablier, elle va bouger, elle va se déplacer. d'accord. Mais وكان عندي زعما هنايا هنا un appui double par exemple simple يجي ما يتحركش. ولا par exemple un appui double تما appui double هنايا وهذا simple par exemple. دونك ليسونسيال لو ميساج جاز لكم صح. نعاودو نولو ما نخرجوش على الموضوع تاعنا. دونك قلنا سي on est dans le cas d'une dalle, voilà, une dalle qui porte sur 2 appuis simples. Donc l'épaisseur de la dalle c'est Lx sur 20 carrément, Lx sur 20. C'est-à-dire le petit côté du panneau divisé par 20. Ça. Alors, si la dalle est continue avec ρ inférieur à 0,4. واش معناتها une dalle continue؟ يقول عندنا plusieurs appuis. ماشي 2 appuis d'accord. La dalle عندها plusieurs appuis. Avec ρ inférieur à 0,4. شو عليها؟ ρ هذايا لازم يكون
qui est inférieur à 0.4. Dans ce cas-là, on dit que la dalle porte dans un seul sens. C'est-à-dire que Lx est beaucoup plus petit que Ly. Là, je vous pose une question. Là, je vais vous poser une question. Qui تكون la dalle عندها le côté Lx صغير بزاف par rapport à Ly. Comment elle va fléchir? Dessinez لكم. Donc, dessinez comme une dalle. وقولوا لي comment elle va fléchir. Je vais vous dessiner. قولوا لي dans quel sens elle va fléchir. Pardon. ولا أنا. عندي une dalle. هكذا. هايليك. Elle porte par exemple sur 4 poteaux. D'accord? 4 poteaux. Donc, عندي Lx. Lx. Pardon, c'est entre nous. Hein. Bon. Ah. هاليك Lx تاعها لا Lx. Ly. C'est entre nous. Bon, bien sûr, supposons aller la poutre. Hein. À la poutre. À la poutre. وهاي la poutre. وهاي la poutre. D'accord? Qui est-ce qui peut me dire كيفاش راح تصرى la flèche? كيفاش تصرى la flèche de la dalle? Dans quel sens elle va fléchir? Y, monsieur. نعم؟ Y. C'est bien comme les c'est des poteaux, je me trompe pas. En tout cas, c'est des poteaux. Je قلت لي mademoiselle. Par rapport au grand côté. Donc نديسيني ونشوفوا لا راك تسمح بلي تقولي elle va fléchir comme ça. Oui. لا. صح شكون راهو داكور معاها وشكون لا. اللي ماهوش داكور يريبوندي لنا. ولا راكم كاع داكور تسكتوا خلاص. وانا جو في ريبوند. ياك. فكروا شويه. اسكو عند الحق ولا لا؟ لصقناه بدي بيناس. حطينا دي بيناز. لصقناه بدي بيناز هكذا. على لي كات كوتي كامل. هكذا. لصقنا الباش هنا. عمرنا هذا كاع بالماء. عمرنا هنايا بالماء. كيفاش يتعوج الباش؟ Comment il va être déformé? Imaginez-vous برك. في الوسط مسيو. monsieur لتحت. في الوسط. نعم؟ هبط لتحت. Au milieu. Dans le sens Y ولا dans le sens X؟ Y. Y. دونك شتوه. دونك ما كانتش عندها الحقيقة. راح يتعوج لنا هكذا. صح؟ Vous pouvez l'imaginer ياك. ديرو باش عمره بالماء. Il va fléchir dans le sens plutôt dans le sens X, pardon, dans le sens X, d'accord. هذا c'est le cas تاع bon les plaques minces. ما عرفتش ولا قريتو في لامام سي les plaques minces. صافي كي تكون عندك حاجة مانس وتكون طويلة بزاف باينة لا ديفورماسيون كي تشارجيها تروح في لا le petit côté ماشي في le grand côté, d'accord. C'est-à-dire donc une fois عرفنا بلي elle fléchit dans ce sens. حب يقول le chargement du plancher كيفاش راه مقسوم
كيفاش مقسوم لو شارجمون دو بلونشي؟ ما فهمتوش لا كيسيون على بالي، معليش فهمناش لا كيستيون وي على بالي ما فهمتوش على بالي. سيتادير حب يقول لو بلونشي هو مقسوم دون سو سونس، النص هذايا ترفدو هاد لابوتر والنص هذا ترفدو هاد لابوتر، صح ولا لا؟ لا dans le sens Y les charges c'est-à-dire نديسيني لكم دوك لابوتر c'est-à-dire تولي عندي بلوتو ناخدو اون بوند تاع لا دال نديرها هنايا، هاي لا دال، هاي لا دال dans le sens Y. قلنا هنايا عندي لو بوطو اكستريم وهنا لو بوطو اكستريم، باردون. دونك هي قلنا تفليشي في لو سونس لو بوتي كوتي، دونك راح تفليشي لنا dans le sens de X, d'accord. Donc les charges راهم يتقسموا لا موتي د لا شارج تروح لهاد البوطو، لا رياكسيون لا موتي تروح لهنا، صح ولا لا؟ لا انبوت لي جان انبوت نحسبوا لها لي رياكسيون تاعها، هاد لابوت دال شوكي انبوت راهي محطوطه، داكور. لي رياكسيون هادو هما هاد لي رياكسيون منين جاونا؟ جاونا من لو شارجمون تاع لا دال هادية، سيتادير حب يقول النص تاع هاد لو شارجمون هو اللي كريا لي هاد لا رياكسيون، والنص تاع هدايا كريا لي هاد لا رياكسيون، مفهومة؟ سي بون لي جون؟ راكم معايا لي جون؟ وي مسيو. داكور. دونك حب يقول حنايا هذا نعاودو نولو للشيما الأولاني تاعنا، دونك نقسمو هادية قاع على زوج، هاد لو شارجمون يروح لهادي وهاد لو شارجمون يروح لهادي، ومن بعد يخرجو لي هنا دي رياكسيون، رياكسيون إن ورياكسيون دو، داكور؟ فاهمين؟ حب يقول نعاود باش تفهمو باريكورونس ديمونستراسيون باريكورونس، حب يقول البرهان بالتناقض، دوك نفهمكم باش تفهمو واش راني نهضر، ديرو العكس، نعطيلكم اوترومون. C'est-à-dire, est-ce que est-ce que نقسم هاد لادال هادي جوست، نقسم هكذا لادال، هاد لو مورسو يروح يسابي سور هاد لابوتر، وهاد لو مورسو د لادال يسابي سور هاد لابوتر، اسكو صحيحة هادي؟ اسكو نقسم هكذا صحيحة؟ جو بارطاج لا شارج سور دو هكذا، لا شارج هادية صحيحة، علاش ما راهيش في لو سونس إيكغيك، داكور؟ لي رياكسيون وين يجو à cause de la flèche. D'accord, le plan le calcul des charges, d'accord. Normalement, il est clair, mais les meufs, je dois dire les schémas de la répartition des charges, fais-moi. Pour le moment, fais-moi lorsque on a la condition ρ inférieure à 0,4, بيقول LY كبير بزاف على LX. Donc, on aura un plancher qui porte dans un sens, ou une poutre qui porte dans un sens. D'accord. Aha. Voilà. Donc, on va aller le troisième cas. Si la dalle, il continue, c'est-à-dire il y a plusieurs appuis, où ρ, il est compris entre 0,4 et 1. On dit que la dalle porte dans les deux sens. حب يقول عندي une flèche dans le sens X
Voma. عندي la flèche dans les deux sens. Et on ايكيب دقيقة برك بلوكا لي مش اسكو بيسي ولا باكس اسونسيال دونك عاود ندخل دقيقة باش ما نكونش هرب بزاف. Bon, je pense pour le dessin. WebEx Assistant is enabled to save audio highlights. maximum parce que bon les bâtiments courants généralement 15 cm. On prend 15 cm. Maximum 15-16 cm, d'accord. Donc c'est des plaques minces. D'accord. Donc ça va, مشينا نص ساعة on a compris des choses quand même. شكون عنده كيسيون حتى لهنايا؟ اللي ما فهمش يبوزي يا. شكون ما فهم؟ كاين شوز لازم ما نخلطوش بين لو بلونشي ا كور كرو اي لو بلونشي دال بلان ماشي كيف كيف. بلونشي دال عنده une flèche يقدر يكون dans le sens X et dans le sens Y. Mais le plancher à corps creux لا. plancher à corps creux نوريكم بون زعما بلونشي à corps creux. هذا بلونشي à corps creux. وين لا فلاش صار؟ لي بوترال هما اللي يفليشيو داكوغ. لي بوترال كي فلاش. دونك لا فلاش elle est conditionnée. فوالا. لا فلاش شغل حنا اللي on l'a imposé. Le sens des poutrelles هو يبين لنا لا فلاش. وكان جاو لي poutrelles dans ce sens يفليشيو dans ce sens. D'accord. Mais le plancher à corps dalle pleine, c'est rond هو اللي يبين est-ce qu'il y a la flèche dans les deux sens ou là dans un sens. D'accord. Mais le corps creux, la direction des poutrelles, il y a qui impose la flèche du plancher. Je ne parle pas de la flèche des poutres, parce que la flèche des poutres, c'est autre chose. Quand on a la flèche des poutres, la poutre réfléchit comme ça. La poutre réfléchit comme ça. On a le plancher. Le plancher, il fléchit dans le sens des poutrelles. D'accord. Mais je ne ferme. اللي ما فهمش هادية. Là, c'est bon. On peut continuer. Oui, monsieur. Donc, nota bene. Bon, je ne savais pas quand je mets un nota bene, mais NB, ça veut dire, c'est en latin. N maintenant nota, hein?
en latin معناتها nota و B c'est bene معناتها bonne note nota bene ça ressemble un peu l'italien nota bene d'accord une bonne note nota bene باش من الفوق كي نقول لكم نوتا بيني تفهموا واش راني نقول بون كملوا دونك نوتا بيني واش عندنا pardon voilà donc alors généralement l'épaisseur d'une dalle d'un étage donné est constante donc généralement ماشي قال هذا لو بانو نديرو له 15 سنتيمتر والاخر نديرو له 12 باسكو لو بانو صغير كي قلنا نحكمو لو بانو لو بلو غران ونخرجوا منه épaisseur ونجينيراليزيوها على le plancher complet. Elle constante, d'où le calcul de cette épaisseur se fera pour le panneau le plus chargé. Le panneau le plus chargé, maintenant, c'est le panneau le plus grand. Pour prendre en considération les conditions de confort, l'isolation acoustique et 2 heures de coupe-feu, l'épaisseur de la dalle à prendre en compte sera le maximum. dalle اللي حسبناه من قبل avec 15 cm. Je vous le minimum. Qu'est-ce que ça veut dire هذه؟ حاب يقول باش ما يمشيش الصوت لا دال ما تمشيش الصوت كي يهضروا جيراننا بالفوق ما نسمعوهمش دونك لازم تكون مانس بزاف سينو نسمعوها وزيد باش اون كا دو فو ولا كي تكون لا دال فيها اون ايبيسور شويه كبيره تقدر تريزيستي لو فو باغ اكزومبل تعطيك 2 heures par exemple de coupe-feu généralement c'est 15 cm pardon 2 heures de coupe-feu c'est 11 cm après يقول كي نديرو une épaisseur تاع لا دال de 11 cm تقدر تحت النار elle peut résister 2 heures باش تطيح d'accord وكان نديرو par exemple l'épaisseur زعما قال 5 cm l'épaisseur de la dalle بالك un quart d'heure تطيح لا دال d'accord donc حنا نحتاجو 2 heures de coupe-feu en cas d'incendie là on peut évacuer d'accord les gens peuvent évacuer les lieux و l'acoustique باش ما نسمعوش الحس تاع جيراننا minimum تكون 15 cm donc بين 11 و 15 donc ناخذ la plus grande c'est 15 on comparerait par rapport à eux calcul donc le maximum هو l'épaisseur de la dalle c'est bon حتى لهنا شكون عنده une question d'accord donc on continue pardon donc هذه حكينا ce qui concerne les planchers صح donc نجوزو les poutres bon حكينا les planchers نجوزو les poutres bon on parle des poutres حكينا على les planchers à corps-queue وحكينا على les planchers en dalle pleine en béton armé d'accord donc نجوزو les poutres نحكيو على les poutres poutre cas d'un plancher à corps-queue parce que les poutres كاينين في البلانشي دال وكاينين في البلانشي à corps-queue نحكيو d'abord les poutres اللي راهم في البلانشي à corps-queue واش الخصائص تاعهم puis من بعد كي نكملوهم نروحو للبلانشي دال بلان نشوفو les poutres واش الخصائص تاعهم d'accord هما سي لي ميم مخدومين كيف mais ils portent pas les mêmes charges هذه هي لا ديفيرونس صح donc cas d'un plancher à corps-queue صح les poutres principales وشنو هي معناتها poutre principale et poutre secondaire نخبيها ما تشوفوش قولوا لي واش معناتها poutre principale واش معناتها poutre secondaire بودر برينسيبال اللي يتحطوا فوقها لي بوتران لا بودر سكوندير شغل كيما لا بوتران دونك لا بودر برينسيبال ترفد لا شارج على دال لا بوتران صح هذه في لو بلانشي ا كوركرو وفي بلانشي دال اون بيتون ارمي وراي لا برينسيبال وراي لا سكوندير مسيو الكبيرة فيهم هي برينسيبال لا ماشي شرط سي فري تقدر تكون الكبيرة بصح كبيرة بارابور كوا بارابور الكلش لي بوتر كامل بارابور لو بانو اللي راهي فيها داكور كبيرة بارابور لو بانو تاعها غادي نكومباري هادي وهادي
ماشي نكومباري بارابور كاع لو بلونشي كامل داكور صح معليش مي انا جو بريفير ماشي هاد لا كونديسيون اللي نهضروا عليها نقولوا ديريكتومون ديفيني قال لا بوتر برينسيبال سي لا بوتر لا بلو شارجي et la poutre secondaire c'est la poutre la moins chargée ياك متفاهمين على هاد لا ديفينيسيون صح بوتر برينسيبال على هادي سميناها بوتر برينسيبال باسكو راهي ترفد لي رياكسيون تاع لي بوتر هادي قلناها ديجا من قبل ولا لا باسكو شو هي رفدها باسكو هاد لا بوتر هاد لا بوتر نحكي من بوتر جو ديسين هاد لا بوتر هاي ليك واش الي ابويي سور هاد لا بوتر ها والي ابويي من تحتها سور لا بوتر التحتانية داكور لي زابوي تاع لا بوتر جايين هنايا في لاكس هنايا هذا ابوي وهذا ان دوزيام ابوي داكور هاو لابوي تاعها الاولاني وهاو لابوي الدوزيام ياك صح لا بوتر واش تعطيني دي رياكسيون كي تكون مشارجية داكور بيان سور عندي ان شارجمون هنايا الشارجمون هذا شنو تاع البلونشي ياك تاع الكراج تاع البوبروب تاع لوردي تاع داكور هذا هو صح دونك عندها لي زابوي من دو بار اي دوت دونك اكسيون يدير رياكسيون حاب يقول لا شارج هاي لا شارج اللي تجي منا وهاي لا شارج تجي منا كنديرو ليكيليب يخرج لي زيرو هادي موا هادي زيرو وهادي موا هادي زيرو هذا هو ليكيليب صح دونك بيسك انا عندي دي رياكسيون منا ومنا دونك عندي دي زاكسيون منا ومنا اكسيون منا ومنا دونك دي شارج كونسونطري هنا منا هنايا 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 دونك هاد لابوتر هادي اللي سميتها برينسيبال واش هي رافده رافده هاد لا شارج كونسونطري تاع هاد لا رياكسيون لا شارج كونسونطري تاع هادي يا سي سويت داكور هاي رافده هادو كامل داكور منا لا ميم شوز بيان سور on fait la même chose شتو شحال راهي رافده بزاف دونك هي لا بوت برينسيبال راهي رافده بوكو دو شارج هاد لي رياكسيون بزاف دونك نحكمو هاد لا بوت برينسيبال نديسينيو لو شيما ستاتيك تاعها واش نديروها هاي ليك ثاني ابيي كوم سا شحال فيها من شارج واحد زوج ثلاثة أربعة خمسة ستة دونك فيها سي شارج كونسونطري داكور فيها سي شارجمون كونسونطري تفاهمين هادي لي جون شتو شحال هي رافدة نروحو معليش لا بوترال سي اون بوتر سيكوندير كيما هادي كيف هادي ولا لا بوترال كيف راهم رافدين براتيكمون لا ميم شوز ماشي رافدين بزاف هاد لا بوتر سيكوندير هاذيك واش عندها غير لو شارجمون عندها غير هاد لي رياكسيون داكور هاد لو شارجمون تاع البلونشي ياك une seconde hein. Donc je reviens دونك قلنا لا بوتر هادي لا بوتر سيكوندير هادي واش هي رافدة هاد لا بوتر هادي واش هي رافدة هاد لا مواتي تاع هاد البلونشي يولي ترفدو هادية هو هادا لا شارج يونيفورميمون ريبارتي وهاد النص ترفدو هاد لا بوترال داكور نحكمو اون بوترال في الوسط واش هي رافدة النص تاع هاد اونتر لي دو بوترال يجي لهنا والنص هذا يجي لهنا دوك هي رافدة هاد لا بوند تاع لا دال داكور ياك وهاد لا بوند تاع لا دال سي اون بتيت شارج ماشي كبيرة بار كونطر لي رياكسيون تاع لي بوترال سي اون شارج كبيرة داكور دونك سي بور سا هاديك بوتر برينسيبال والاخرى بوتر سيكوندير اسكو فهمتو هنا باش نفاصل سي بون باسكو لا واحد ما فهمش نخلي شيما باش نفهمو عليه
اسكو كاين اللي ما فهمش؟ On continue. Monsieur, Oui. s'il vous plaît, tu peux répondre pour la poutre secondaire en فهمتهاش. معليش. Bon. شوفي la poutre secondaire. Poutre secondaire واش راهي يبدا؟ قولي لي واش راهي يبدا؟ qu'est-ce qu'elle a comme charge؟ شوفيها برك تلميذي واش راهي يبدا؟ qu'est-ce qu'elle porte comme charge؟ عندنا لا poutre تاعنا رافده روحها لو بروبوس تاعها ورافده اون بارتي تاع البلونشي هذا باسكو كي كاين انبوتر موراها هنايا دونك هاد لو بوا اللي جاي منها دوك نفهمك هاد لو بوا هذا تاع هذا لو بوا اللي جاي هناك هذا لو بوا اللي هنايا يقسموه للزوج نص يجي لهاد لابوترال ونص يروح لهاد لابوتر ياك وين دونك يتقسموه على النص سمح بيقول هاد لابوترال واش يبدا غير النص تاع البلونشي اللي بين هاد لا ديستونس دو 60 سنتيمتر باسكو قلنا في الكور اونتر دو بوترال هي 60 سنتيمتر اونتر اكس تاع دو بوترال فيها 60 سنتيمتر دونك يعرف دابا 30 سنتيمتر ديبيسور دو لا دال هذا المكان du plancher plutôt. Par contre, la poutre principale, شوفوا شحال يبدا لي رياكسيون كاع تاع لي بوترال. حاب يقول لي بوترال ايش راهم مشارجين؟ بوترال هادي باغ اكزومبل لا بروميير بوترال شوف شحال راهي مشارجيه هادي كاع. دوك النص تاعها يروح لا رياكسيون هنا والنص تاعها يروح لا رياكسيون هنا. لا ديزيام بوترال كيف سما حاب يقول شوف لي بوتر برينسيبال شحال مرافدين. راهم رافدين كلش. داكور. اي لي بوتر سيكوندير رافدين غير حاجه صغيره. وغنديرو اكزرسيس يبانو لنا لي فالور ياك. Merci, monsieur. D'accord. C'est bon les jeunes? Donc par définition, les planchers à corps creux, les poutres principales, ce sont les poutres les plus chargées, les poutres qui sont perpendiculaires, les poutrelles. D'accord? On met les poutres principales. Et les poutres secondaires, ce sont les poutres qui sont parallèles aux poutrelles. C'est bon, ça va les jeunes? Très bien. D'accord, expliquer le cours à distance, c'est plus difficile que le présentiel. Parce que pour expliquer, on ne peut pas utiliser nos doigts et nos mains pour expliquer les gestes. Mais il faut dessiner, c'est pas évident. Et comme présentiel, avec des gestes, du moins, je cherche beaucoup de choses, d'accord? Enfin, c'est une conjoncture, là, je me dis, pas grave. Aller là, d'ailleurs, il faut gérer aussi. Donc, donne-nous le foc, les définitions, toujours. Donc, on a les poutres principales, ce sont les poutres les plus chargées. Dans ce type de plancher, ces poutres sont disposées perpendiculairement aux poutrelles. Et les poutres secondaires, faites le type de plancher avec la corps creux, ce sont les poutres les moins chargées. Dans ce type de plancher, ces poutres sont disposées parallèlement aux poutrelles. خلاص متفاهمين plancher à corps creux وراهم les poutres principales et وراهم les poutres secondaires. Donc maintenant نجوزو nota bene واش يقول لك les poutrelles sont considérées comme des poutres secondaires. Pour éviter les flèches excessives, elles sont disposées dans le sens des petites portées. Je m'intéresse là. Qu'est-ce qu'il a compris? Allez les jeunes, qu'est-ce qu'il a compris? Les poutrelles, on les dispose dans le sens des petites portées. Voilà la petite portée هنايا. هاد le sens ou هاد le sens? Donc, le sens 2 ou le sens 1? C'est dans le sens 2.
دونك حاب يقول لي poutrelles نديرهم في لا ديستانس صغيرة كامل نديرهم هكذا c'est-à-dire on les dispose pas في le sens الكبير d'accord quand on a le choix de disposer les poutrelles نحطوهم في le petit côté ما نحطوهمش في le grand côté شكون اللي ما فهمش c'est bon donc les poutrelles نديرهم dans le sens 2 ما نديرهمش dans le sens 1 d'accord donc les poutrelles ما يجوش dans ce sens ils jouent dans l'autre sens parce que le sens هذا il est plus petit par rapport le sens هذا قولوا لي علاش نديرو هكذايا parce que le petit sens fait une petite flèche ou le sens le plus grand fait il possède une flèche très grande وحنا l'objectif تاعنا dans les planchers ماذا بينا نقسو من لا فلاش باسكو قد ما تكون لا فلاش كبيره قد ما نوصلوا لا ريكتور داكوغ كي تكون une فلاش كبيره une grande flèche elle peut casser d'accord mais qui تكون une petite flèche elle est petite donc elle a tendance à être la poutre de supporter les charges mieux que celle qui a une grande flèche فاهمين les gens صح donc vis-à-vis de la flèche la hauteur H de la poutre est prédimensionnée comme suit donc la poutre généralement on donne un prédimensionnement à une poutre تعرفوا une poutre فيها B la largeur B ou la hauteur تاعها c'est H une fois H زعما فين تشوفوا B طالع هكذا une poutre الفراياج ياك par exemple d'accord un ferraillage une poutre c'est un ferraillage donc B par H حنا دوك الهدف تاعنا نحسبو H on calcule H لازم نحسبو H la hauteur de la poutre شنو هي قال لك elle est comprise entre L max entre nu sur 15 et L max entre nu sur 10 شنو هو L max les jeunes يقول dans un panneau خيروا L le plus grand ماشي بانو واحد le plancher complet donc فهمتكم par exemple هذا بلونشي خلينا مليلين هادوما شوفوا غير في لي بوتو لي بلونشي هنا وراو الكبير كامل لا لونغور الكبيرة كامل اسكو هادي ولا هادي ولا الكبيرة هذه راك درتها لا ثانية لا بروميير هادي لا بروميير هادي لا بلي غون دونك نحسبو هادي ال ماكس مي توجور نحسبو اونتر نو باسكو هنا الهدف تاعنا لا بوتو ولا لو بلونشي سي لا فلاش قلنا لا فلاش ان بو با فليشير فلاكس دونك الفليشير غير في لا بارتي اونتر نو مفهوم دونك سي اونتر نو اونتر نو دوك نعاودو نرجعو لا كيسيون هضرناها قبيله كامل اونتر نو تاعنا هنا وشنو هو كان عندي البوطو هكذا وهاد البوطو هكذا ولا لونتر تاعنا لي جون entre les poutres là entre les poteaux وين يكون لي جون entre les poteaux ولا entre les poutres لي بوت لي بوت علاش لي جون علاش لي جون علاش لا بوت باسكو نحكيو على لا بوتر هادية وين تفليشي لا بوتر تفليشي فوق البوطو تفليشي فوق البوطو تفليشي في الفيد علاش في الكادر لونو فوالا هكذاك تمشي من برا تفليشي غير من برا هذا بين لي دو بوطو باسكو نحكو على لا بوتر كون نحكو على البلونشي تفليشي من لهنا داكور مالغري البوطو خشين داكور شيخ عاود هذه الدقيقة باردون مسيو
هادي شوفيها بعينك تفهميها قبل ما نشرح لك، عاودي شوفيها مليح. وين تفليشي لابوتر وين يفليشي البلونشي، باسكو باش يفليشي لازم تكون عنده اون ديستونس ليبر. وي هاي ورا لا ديستونس ليبر تاع البلونشي، لا دال ورا لا ديستونس ليبر بين لي دو بوتر. 360 630 la longueur cher. فوالا 630 هذيك هي لا لونغور ليبر ياك. صح كنا نحكوا على لابوتر الفوق، نحكوا على لابوتر، نحوسوا لا فلاش تاع لابوتر ماشي تاع لا دال. ورا لا بارتي ليبر سي اونتر لي بوتو، فهمتي؟ D'accord monsieur. فهمتوا دوكا البرانسيب راهو نشوفوا وين تفليشي، وين نشدوها. انت كي تحط لابوي على حساب عطيتها لا ليبرتي تفليشي، وكان انا نزيد البوطو هذا نكبرو. ها شوف نحكم هدايا، ها باردون، ها لو بوطو هذا باردون، بوطو هاوليك، ها بوطو هذا كامل بوطو. وين تبقى لي لا فلاش؟ بقى غير هاد لا فلاش، ها حتى لهنا، باسكو ما تنجمش تفليشي داخل لو بوطو ياك. Vous avez compris. Par contre مالغري البوطو تشوفو فيه كبير وهذا شويه كبير، صافي كنحوس لا فلاش دو بلون دو لا دال تفليشي توجور بين لي دو بوتران. باردون بين لي دو بوتر، سي بون. خلاص متفاهمين وشنو لونطروني تاع لا بوتر وشنو لونطروني تاع لا دال، ماشي كيف غير ولا كان البوطو لا لارجور تاعو كيما لا بوتر يكونوا كيف ياك. كيما راهي لو كا ديالنا لاي عندنا دوكا شيخ، باسكو هنا البوطو و لا بوتر سي لا ميم. فوالا كي يكون لا ميم سي لا ميم، اونتر سي لو ميم. داكور راكم فهمتوا، راكم بديتو تفهموا، سي بون. صح دوكا كي نحوس بون قلنا la longueur la plus grande divisée par 15. Donc زعما قال هذه الكبيرة كامل، هذه entre nous je divise par 15. قال لك c'est-à-dire entre L sur 15 et L sur 10. هاوليك قال لك c'est entre L maximum sur 15 ولا L maximum sur 10. وعلاش خيرنا L maximum؟ باسكو بيان سور حنا نديمونسيوني بارابور للبوتر الكبيرة كامل، ومن بعد الآخرين جينيراليزيهم دو لا ميم مانيير ياك. باسكو ماراحش نديرو حنايا باغ اكزومبل دون ان بلونشي، شوف لهنا سا سي لي بيت وكان دون لو ميم بلونشي، نقولو هاد لابوتر باغ اكزومبل عندها لا هوتور تاعها 40 وهادي لا هوتور تاعها بيسك مكاش لا ديستونس كبيرة نديرها 20 وهادي نديرها 25. كيفاش تشوفو البلونشي من تحت؟ تشوفو سينما من تحت، هي بوتر كبيرة ومن بعد صغار ومن بعد تكبر. دونك دو بريفيرونس باش يكون مليح البلونشي نديرهم كاع لا ميم هوتور لا بوتر. دونك نخيرو الكبيرة كامل ونجينيراليزيها بور لي بوتي، مفهوم؟ سي بون. دونك قالك لازم تكون L max sur 15 et L max sur 10، لازم تكون كومبريز اونتر هاد لي دو. حنا جينيرالمون باش ماشي اشاك فوا كونط اون في ديمونسيوني بوتر نقولو لازم اونتر L sur 15 et L sur 10، نديرو اون موين. كاين لي لا موين بين 10 و 15 جينيرالمون سي 12 et demi، صح بيسك حنا ما نحكيوش بلي فيرغول نديرو 12. دونك اش تاع لا بوتر سي L max entre nous sur 12. هنا سي بون. شنو يخرب يدير نفس الصوت هذا؟ بون تبعوا معايا. قالك الماكس c'est la longueur de la plus grande travée dans le sens ou dans les deux sens si on veut bien uniformiser cette hauteur pour toutes les poutres du plancher. واش حاب يقول هنا؟ حاب يقول نجم ناخذ لي بوت برينسيبال كامل كيف ولي بوتر سكوندير ناخذهم كامل كيف. داكور زعما قال لي بوت برينسيبال في لو سونس طويل، زعما قال في هاد لو سونس برينسيبال هادو هما لي بوت برينسيبال في هاد لو سونس ناخذهم كاع زعما اش تاعهم زعما ناخذو 45. لي بوتر هادو هما الصغار في هاد لو سونس لي موان بورتوز، كي يكونوا صغار سي لي موان بورتوز.
دونك ناخدهم زعما قال ما ناخدهمش 45 ناخد الاش تاعهم ناخدو باغ اكزومبل 40 دونك قال في لو سونس بورتور ناخدهم 45 اش تاعهم وفي لو سونس نون بورتور ناخدهم 40 بور ايكونوميزي كوم كي ولا كانوا براتيكمون قراب لبعضهم لي بوت برينسيبال سيكوندير ما كاينش غون ديفيرونس بيناتهم في الطول ناخدهم كاع كيف زعما داخل كاع برينسيبال 45 جينيراليزي كاع سو البلونشي كاع 45 وين نلقى بوت ندير لا هوتور تاعها 45 سي بون حتى لهنا صح صافا الوقت فيه البركة دونك ما درناش ميم با ساعة on a avancé on a dépassé on a commencé à quelle heure درنا ساعة ونص دوكا Oui, monsieur, رانا فايتين الساعة. علاش درنا il est 3h30 شحال درنا بدينا 2h30 بدينا جوايز 2:10 داكشي. si لا vers 2h20 2h25 بدينا دونك Non, c'est 14h10. هكذا. دونك حتى ما بديناش نسجلو كنا نستناو لي كولات دونك 20 Oui. درنا ساعة وشوية درنا ساعة وشوية داكور دونك إلا عييتو نمشيو نزيدو شوية ونحبسو دبر راسكم نتوما شوفو باسكو من بعد لا سيمين بروشين نديرو في بريزونسيال نكملو شوية نافونسيو شوية داكور مي أنا جوري ايمي والله جوري ايمي كان كملنا هاد الكور أو موان ا ديستونس من بعد باش نبداو البريزونسيال كاين يقبلوا لي لادمينستراسيون سي انكور ميو نكملو غير هاد لو شابيتر لو كور من بعد لو تيكني نديرو بريزونسيال باسكو كاين لي كريتير تاع البريزونسيال ا ديستونس ماشي كيف انا كي بديت بلو ميم سيستيم ديكسبليكاسيون جو بريفير نكمل هكذا وعلاش باش يكون عندنا لونجيسترمون تانيك باش دوما نعطيكم تلفزيون كي تكونوا تلفزيون ليكزامان يبقى عندكم انجيسترمون في البريزونسيال ما يكونش ان انجيسترمون بوركوا جو دي سا باسكو ابري هاد لو كور كي بداو لو تي دي عندي لي زونجيسترمون تاع لاني باسي جو بو فو لي دوني كي تجيو تلفزيون vous pouvez réviser sur la base des cours TD اللي enregistrés مي هذايا وكان ما نكملوش الانجسترمون تاعو كي نديرو بريزونسيال يبقى لكم ان بوان داكور جو سي با دوك نشوف مع مسيو العربي سي سي بوسيبل نزيدو اون سيمين نوتر كور نديرو غير ا ديستونس ولا سيمين اللي موراها نبداو لو بريزونسيال فيني نتوما vous voyez pas d'inconvénient باسكو شو بقالنا ما بقالناش على كل حال بزاف نو سي بقى كوم بور قلنا زلنا ان كور تاع 2 زور ولا بلوس لا مازال بزاف دونك صافي ريان معليش نو فا ايسي دو فار كاسكو كالي فوتر افي نتوما واش تحبوا ديروا بريزونسيال لا بروشين سيمين انا على لونجيسترمون نقدر ندير بريزونسيال نقدر ندير هكذا مي بقى لكمش لونجيسترمون كي ندير لو كور في بريزونسيال وشكون راح يجي يسجل هاد الكور نعم باردون Monsieur, distanciel, خير. نعم À distanciel. باردون ايه باسكو راني نفكر على بالكم نفكر دون فوتر انتيري ماشي انا ما يهمنيش انا قريب انا بالعكس انا كي راني نقري على ديستونس راني نتعب اكثر من كي نقري بريزونسيال ستادير انا ماذا بيا هاد لو شابيت نكملوه باش يبقى عندنا لونجيسترمون باش كي تجي تلفزيون تعاودوا تجوزوا برك لابوبين وتفهموا واش كاين داكور نشوف مع المسيو العربي سي مي دون لو فو فير نكملوا غير هاد لو شابيتر تاع دوك نوريكم نكملوا لو شابيتر حتى لهنايا نشوفوا حتى لهنايا باردون حتى لهنايا فوالا سي مزال كوميم مزال طويل صدير اون اورا بوكو دو طون حتى نكملوه لهنايا ومن بعد كي يبدا لو تي دي ننجمو نروحو لو بريزونسيال باسكو لو تي دي عندي لونجيسترمون تاعها صدير نحضرو نديرو لو بريزونسيال او ميم طون نعطيكم لا فيديو
pour اللي حاب يريفيزي من بعد pour l'examen عنده لا فيديو تاع لو تي دي. enfin شوفوا خمموا منا خمموا قبل ما يلحق لا سيونس بروشين ويهضر مع ديليغي يقول لي كاسكو فوز افي ديسيدي ياك. من بعد ديليغي يقول لي ولا شفت بلي نتوما فوزات توز داكور نهضر مع مسيو العربي نورمالمون يتروف با دانكونفيني داكور. ستادير ماشي اون سيونس دارك واحد دو سيونس ولا تروا سيونس نكملوه بريزونسيال ا ديستونس حتى نكملو هاد لي شابيتر باش نولو نحضرو لو بريزونسيال داكور. خمو مليح هادية واحد 3 فوا نبقاو من الدار وبعد. نعم شحال عندكم؟ شحال؟ 2 فوا برك. داكور ماشي ومن بعد نعاودو نولو ديستونسيال. داكور ديما لا حبوا يديروا برك بريزونسيال غير اللي كش ما عنده مشاكل ما فهمش بور سيكسبليكي هذا ما جي كومبري. معليش ما دونك ليسونسيال تحبوا قولوا لي واش ديسيديتو لا بروشين فوا مع الديليغي وخلاص. الديليغي يهضر معايا ونبدا ياك. داكور دونك نكملوا ليكسبليكاسيون هنايا. دونك قلنا لا بوتر عندنا ال ماكس اونترونو سور 12 داكور. كاين دي بلونشي اون بيتون ارمي دونك نروحو لي بلونشي اون بيتون ارمي c'est-à-dire لي بلونشي تاعنا. لي بوتر برينسيبال لي سيكوندير ما تبدلش لو سونس تاعهم سي توجور لا بلو شارجي هي لا بوتر برينسيبال اي لا موان شارجي سي لا بوتر سيكوندير. sauf que dans les planchers à corps creux اللي عنده راه يدير بالروي حبسنا للصوت. دونك في لو كا دي بلونشي هادوما شوفوا هنا لو شيما لو شيما généralement comment ça se passe ce type de plancher. شوفوا لهنا généralement on divise le plancher à 45 degrés d'accord. تعتبر مليحة باش نقدروا نقولوا 45 degrés ماشي 45 degrés c'est toujours par rapport à رو. شنو رو هنايا؟ رو حسبنا هنا باغ لقينا بين 1 و 0.4 قلنا toujours comparer par rapport à 0.4 et 1. Si les compris entre 0.4 et 1 عندنا le plancher il porte dans les deux sens. قلنا عنده une flèche dans le sens X une flèche dans le sens Y ياك. وكي يكون cas particulier ρ égale à 1 حب يقول Lx égale à Ly كيف يخدم dans les deux sens parce que هنا normalement inférieur ou égal à 1 هنا inférieur ou égal à 1 donc يخدم dans les deux sens. Et lorsqu'il est inférieur à 0.4 واش قلنا il porte dans un sens. Là il porte dans un sens. شفاولها هالك il porte dans un sens حب يقول هالك on le partage par deux. يخدم dans un sens حب يقول لا فلاش تكون غير من جهة واحدة لا فلاش تكون dans un sens. متفاهمين هذه باسكو رو inférieur à 0.4 دونك متفاهمين خلاص البرانسيب كي يكون رو inférieur à 0.4 il porte dans un sens وكي يكون بين 0.1 بين 1 و 0.4 il porte dans les deux sens. نولو لو كا نعاودو نولو لو كا quand il porte dans les deux sens. Il y a deux cas. Soit on est dans le cas d'un rectangle, ou là on est dans le cas d'un carré. Lorsqu'on est dans un rectangle, toujours c'est à 45 degrés. Je partage à 45 degrés. Donc 45 degrés, on partagé à 45 degrés, systématiquement, je tombe dans le milieu. On a kiff 45, 45. Ou les bras, je relie les deux points, j'ai un donc il vous dit la poutre, qu'est-ce qu'elle porte? Elle porte un trapèze. الترابيز كاع يجي عليها وهاد لابوت كيف البورت سو ترابيز وهذه لابوت البورت لو تريونغ وهاد لابوت البورت ان تريونغ دو لا تاي. دونك في هاد لو كاري برك لي شفناه
Voilà les poutres principales, voilà les poutres secondaires. Donc les poutres principales, ce sont les poutres les plus grandes. Donc هاي la poutre, هذه poutre principale. هذه la poutre كامل principale malgré عندها un appui intermédiaire. وهذه secondaire وهذه secondaire. D'accord. Mais هنا il y a un petit problème. شوفوا هنا les jeunes. Bon, هنا c'est pas vraiment juste ce que j'ai fait. Hein. Il y a un petit problème. Hein. Normalement, il n'y a pas le trapèze qui porte sur tout ça. Parce qu'elle elle est épargnée par la flèche, elle est épargnée par un appui. سمح بي يقول عندي appui, un deuxième appui, un troisième appui. Normalement, la flèche ما تجيش هكذا كومبلي باسكو هاد لابي يجيني نورمالمون الفلاش تجي هكذا une partie هنا une partie هنا صح ولا لا لا دونك هاد لو شيما سي ان بو اكزاجيري داكور مي سيبوزون نتوما ما عندكمش هذا لابوي هذا كامل ما عندكمش دونك غنشوفو غير الكوتي الفوقاني دونك elle prend un trapèze هنا prend un triangle هنا un triangle شوفو هاد لو كا باغ اكزومبل هاد لو كا شوفو trapèze trapèze triangle et triangle قلت لنا سي بون لي جون on a bien compris. Donc c'est simple. Donc il prend avec le calcul. C'est géométrique. D'accord. Calcul géométrique. Comme ça, c'est le chapitre le plus long كامل في les chapitres اللي عندكم. C'est le plus long كامل. Donc comment on fait les lignes de rupture. هادو اسمهم les lignes de rupture. وعلاش سميناهم les lignes de rupture? Parce que en cas زعما قال supposons théoriquement زعما كان نشارجيو هاد لو بانو يتكسر بهاد لا مانيير داكور هادي هي لي lignes de rupture هادي يسموهم les lignes de rupture البلونشي وكان نشارجيوه زعما فوق الطاقة تاعو il va se fissurer de cette manière d'accord les jeunes c'est pour ça اسموهم les lignes de rupture donc le carré يرفدو كامل تريونغل هادي ترف تريونغل هاد لابو ترف تريونغل هادي ترف تريونغل هادي تريونغل دونك لا دال تتقسم سور 4 هنا يرفدو كل ترابيز et triangle triangle là les triangles parce que c'est carré et enfin qui se dans un sens le triangle là, dans un sens il se partage dans ce côté là et de ce côté là bon انا كي قلت هنايا de ce côté là de ce côté là parce que طويله بزاف parce que je parle de la dalle je parle pas de la poutre d'accord là on parle de la dalle parce que si on parle de la poutre ماهيش طويله بزاف لا بوتر هنا تحبس هنا تديماري نوتر بوتر هنايا وهنايا نوتر بوتر سي با اون بوتر عندك غير لابوي منا حتى لهنا داكور مي بار كونتر سي اون ريزون بلونشي سي فري لو بلونشي عنده لا فليكسيون هادي كامل بصح لا بوتر شتا واش عندها لا فليكسيون اون بارتي داكور بور كومبروندر لي شوز je suis sûr بلي راكم فاهمين هاد لي كا باسكو j'ai expliqué et j'ai expliqué et je réexplique. D'accord, ça. Donc, si on prend un panneau, نخرجوا واحد منهم هكذايا نشوفوا بلي رو il est entre 0 4 et 1 donc ها comment on le partage. Donc حاب يقول بلي عندي منا Lx sur 2 ومنا عندي Lx sur 2. Pourquoi? Parce que c'est un triangle isocèle متساوي ساقين دونك هذه تساوي هذه دونك اوتوماتيكمون هنايا ولا شفيتو القاعدة تاع الهندسة واش تقول في المثلث المتساوي الساقين الارتفاع هو المحور هو العمود هو المتوسط هو كلش داكور دونك يجي هنا 45 دوغري يعطيني مواتي من ايكال مواتي ايكال دونك تولي ولا هادية كامل اليكس دونك تولي اليكس سور 2 اي اليكس سور 2 ومام هنا جيوميتريكمون بيسك هذا كامل 45 دوغري منا و 45 دوغري منا دونك كيف هذه تاني لا هوتور دو تريونغل سي اليكس سور 2 سي جيوميتريك داكور دونك بيسك اليكس سور 2 اليكس سور 2 اليكس سور 2 دونك انا اللي يبقى لي في الوسط شحال
Donc هذه كاع ال y نحولها ال x sur 2 ال x sur 2 donc نحولها ال x donc c'est ال y moins ال x. Là c'est bon déjà. Ça c'est la géométrie. C'est fatigant de faire deux heures à la fois à distance par rapport que si c'était en présentiel. Bon. Donc on a des cas particuliers, tu as les lignes de rupture. On va voir des cas particuliers, tu as les lignes de rupture. Supposons هنايا عندي هذا بون كيقول لي بوتر ولا فوال كيف كيف كي تشوفوا لي لين كونتيني هكذايا معناتها سي دي بوتر ولا دي فوال معناتها دي مور اون بيطون ارمي كي تحط نتا اون دال سور 4 مور ولا 4 بوست سي لو ميم برانسيب لا دال الفليشي دو لا ميم مانيير داكور دونك هنا وكنديرو هكذايا دونك لي لين دو رupture تاعنا هادو هما بيان سور اي سي جيوميتريك سا سكالكول على حسب لا جيوميتري بيان سور لي زونغل هنايا نديرهم 45 degrés 45 degrés نديرو 45 degrés. Donc, si on est dans le cas, un des 4 poteaux, 4 poteaux, qui dit les pointillés, il y a les poutres, d'accord. Si tu vois un pointillé derrière, il n'y a pas de poutre, c'est la dalle. Donc, une dalle qui repose sur 4 poteaux, comment on la partage? Tout simplement, on la partage par 4. Ça veut dire que nous avons moitié, moitié. Nous avons le poteau, on a la même chose, on a la même chose, on a la même chose, d'accord. C'est bon, زيدو le troisième cas. Par exemple, عندي هنايا une poutre ou un mur où les 3 côtés هادوما ils sont libres, كاين غير les poteaux, 2 poteaux. Donc قال لك elle se fissure généralement comme ça. Allez, comment ça صح. Je fasse d'abord باش نهبط. ولا bon كمل هاد كي يكون عندي هكذا كي تشوفو دي بوانتيي يحب يقول مكانش دي poutres. عندي زعما une poutre منا une poutre منا. هاي وهنا عندي ان بوتو لو كوا باغ لو كا هذا قلت لك كيشراو لي لين دو رupture. هادو سا سكالكول افيك لا ميثود دي فلاش دي ديفورماسيون. دونك هنا معليش كومبيان سي لونغلي سا سكالكول مي هنا يبدا 45 داكور. Et tout ce calcul-là, il y a la méthode de déplacement des flèches. Il y a qui va définir comment on partage le plancher. زيد عندنا يكون un plancher pareil كيما هذايا. Donc 45 degrés هكذا بعد on continue bien sûr نحبس هنايا عندي هنايا une rupture من التحت كون تصير لا rupture تصير من التحت وهنايا لا rupture تصير من الفوق. c'est-à-dire في لي فيبر طوندو هنا يجيو من الفوق ومن هنايا لي فيبر طوندو يجيو هنا لي فيبر طوندو يجيو من التحت وهنا لي فيبر طوندو يجيو من الفوق. fissure dans les fibres supérieures. C'est la réalité, c'est-à-dire l'expérience qui a montré ça. Vous pouvez faire un essai, comme ça, d'accord. C'est pas de nos têtes, de notre tête. Voilà, bien sûr, bon, c'est la même chose, c'est sûr, hein, هكذا وهكذا. هادوما لي ندير رupture. قول لي علاش غنديرو لي ندير رupture باش نعرفو شاك بوتر واش راح ترفد. حاب يقول باغ اكزومبل سي جي لا بوتر هادي واش راح ترفد. راح ترفد لي هاد لافار هادي كاع تجي فوق لابوتر. هاد لابوتر واش راح ترفد؟ ترفد هاد التريونغل. هاد لابوتر واش ترفد؟ ترفد هاد الطرابيز. Et ainsi de suite. D'accord. Donc j'efface. Bon, avant d'effacer, هنا تاني كيف هنايا عندي بوتر منا ولا ان مور بورتور ومنها مور بورتور. هادي سي لا دال ما عنديش بوتر منا ومن تحت. Donc automatiquement il va se fissurer في الوسط. C'est-à-dire on n'a pas besoin de calculer est-ce que inférieur à 0,4 ولا supérieur à 0,4 parce que هنا باين سي كلار. عنده غير لابوي دو غوش اي ادروات دونك باين راح يتقسم على لا غوش نص وعلى لا دروات نص. كون يجيو عندنا دي بوتر هنا سي اوتر شوز. داكور جيفاس.
Bon, on continue. On a un plancher qui repose sur 4 poteaux. D'accord. Voilà, donc 4 poteaux. Donc, les pointillés, il n'y a pas de poutre. Donc, c'est un plancher. Voilà. Donc, il se partage en 4, bien sûr, parce qu'ils donnent la même part de chargement. Lorsqu'on a 3 poutres ou 3 murs, on a ouvert. Donc, je trace à 45 degrés. Hein, je trace à 45 degrés. 45 degrés. Où il la fission elle se propage perpendiculairement au côté libre. Bon, bien sûr, le cas, c'est kiff. Sauf que puisque c'est un peu court, donc automatiquement, on يتلاقاش داخل le panneau, يتلاقاو برا, tout simplement. Lorsque, par exemple, on dit un plancher, il y a un vide هنايا. هذا généralement وين تلقاوه؟ تلقاوه في les bâtiments في وسط la cage d'escalier. طلعوا راسكم الفوق في la terrasse, généralement pour un puits de lumière. هذا يسموه le puits de lumière. Généralement فيه زجاج ولا باش برك يدخل الضوء. Donc هكذا يتقسموا de cette manière. مثل ما عندي un vide, d'accord. Donc هذا يولي un trapèze partout. Donc تولي هاد لا بوتر بورت ان trapèze, هذا un trapèze, un trapèze, bien sûr كاين des trapèzes صغار وكاين آخر trapèze كبير. Lorsque on a un pentagone, d'accord, يقدر hexagone, يقدر pentagone, يقدر, c'est-à-dire un polygone. Quand on a un polygone, donc bien sûr نروح كامل les coins et je dessine. Donc le partage se fait sur tous les coins, d'accord. Sur tous les coins, d'accord. Si on a un triangle, bien sûr, le centre de gravité du triangle, on trace les coins. Donc on dit les poutres, les 3 poutres pour le وشايف. D'accord. On continue. Et quand on a par exemple هكذا كيف bon, puisqu'on a les poutres, une pointillée, il n'y a pas de poutre, donc poutre. Où la dalle elle est en 1, 2, 3, 4 octagone, pardon. Octagone, d'accord, alors c'est 4. Donc ça se partage comme ça, bien sûr. في النص الآخر هنا في النص دونك يعطيني un système كيما d'accord. يقدر يكون عندنا une dalle هكذا de cette forme là, toujours في le centre de gravité. وهنايا هذه لا فيسور تجي من تحت وهذه لا فيسور تجي من الفوق. وتشوفوا لو سين هذا كيما هذه تاع يقول des lignes de courbure dans le sens supérieur, c'est-à-dire les fibres supérieures qui sont tendues. D'accord. Donc يكون عندي لو كا هذا عندي une seule poutre منا وعندي 2 poteaux. Donc les lignes de rupture ils se font comme ça. Pardon. Donc les gens nous les comparent des cas un peu spécifiques. Bon. Mais généralement les bâtiments classiques عندهم des planchers soit carrés soit rectangulaires. C'est-à-dire le cas courant donc نوريكم les choses اللي يتلاقاو بهم. Les cas courants اللي يتلاقاو بهم بزاف هم les cas. Les cas اللي يتلاقاو بهم بزاف pardon. اللي كان يتلاقاو بهم بزاف كامل في هاد الشيما هادوما هاد زوج هادو نبغيو نتلاقاو بهم بزاف في هاد لي كونسول لي تاع لي بالكون نتلاقاو بهادو ونتلاقاو بان بلونشي كلاسيك اوردينير
ونتلاقاو كيما هكذا نتلاقاو هكذا ولا بيان نتلاقاو ديكلونشي كاري هذا ما كاين هادو يتلاقاو بهم بزاف لو كا دي باتيمون داكور ça veut pas dire الآخرين c'est à exclure mais généralement يتلاقاو بهم دونك نعطيكم اكزومبل هنا في لي دو رupture باش تشوفوا فهمتكم اون كا دو رupture د لا تال تخرج لنا كيما شيماتيزم راكم تشوفوا هنايا هاد لو كا شوفوا كيفاش صارت لا لين دو رupture هاي هاد لو كا انا نطلعكم تشوفوه هاولي troisième cas, monsieur. هاولي هنا في هاد لو كا تقول لي علاش هنا ما كاينش بوتر باسكو ما كاينش بوتر هنايا يعني غير لي تروا بوتر هادو دايرين داكور غير هاد لي تروا بوتر دايرين هادو اي دون لو سونس الاخر ما كاينش كاين غير تروا بوتر فهموني في لو كا هذاك فاش يكسبليكيولي علاش دونك انا نرجع لكم الشيما اي سكوند فهموني في لو شيما رجال هنايا لو ماشي يبان لكم مليح هادي لابوتر هادي هاد لابوتر ماشي لي بوتر محبسين لهنا النظارة هادي حابسين لهنا دونك لي ليفو داكور دونك حاب يقول لا هادي بروس هادي لي زابي تاعها واش عندنا هذا البروميير ابي هذا لو دوزيام و التروازيام ابي تاعها هذا لو ميور بورتور دونك البورت دون لي تروا سونس راكم تشوفوا بهم داكور voilà donc maintenant on passe au chargement équivalent sur les poutres secondaires comment on les charge et les poutres principales comment on les charge déjà تحبوا ناخذوا une pause ونكملوا ولا تحبوا on s'arrête ici لازم تكونوا تتبعوا معايا ولا راكم عيانين كلش نعم والله ما سمعت j'entends mal واش قلت لي ما سمعتش مليح وشكون اللي فهم واش قال لي يقول لي عاود لي باش من بعد نبداو لي كالكول ديريكتومون تاع لي بوت معليش يا با دو بروبليم دونك اون ساريت ايسي داكور اون فا انغيجيستري هادية باش يبقى لنا لو كور بور لي باردون لا ما سمعت عندي لو سون يتقطع لي انجسترينا مسيو انجسترينا نو دونك انا جو في انجستري شي موا باك انا نسجل عندي داكور انا نسجل هنايا اريتي داكور دونك نتوما عندكم مسجل دونك لي جون لا بروشين فوا ان شاء الله نبداو منا ديريكتومون شارجمون دي بوت شويه طويل عباك سي لو شابيتر لو بلو لون كامل في بعد تشوفوا ابخي لو شابيتر هذا الاخرين كامل قصار ماشي طويل مي بون شاك شابيتر عنده لامبورطونس تاعو داكور دونك لي جون لا بروشين فوا دونك بالك بون جو في ابارامون بالك نجيب بريزونسيال نديرو بريزونسيال عادي كيما قال لكم 2 سيمان ومن بعد اون فيرا سكون بو فار ياك داكور لي جون Oui, monsieur, Inch'Allah. même نتوما راكم حابين تديبلاصاو شويه للجامعه بديتو تعياو غير من الدار لا دونك اون كوم سا ان شاء الله لا سيمين
prochaine. Donc, le mardi prochain, nous allons directement faire le Jannah. نقولوا quel jour? Quel jour? Voilà. Le mardi. نقولوا le 26.